اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محترم ناظرین، السلام علیکم۔ شاد رہیو، آباد رہیو۔ اجا نا ولاگ منگلا ڈیم نا، تساں کی ویو دسنے آں کہ پانی کتنا لہی رہیا۔ پانی بہوں جلدی، مطلب ہے، پانی کم ہو رہیا۔ تے اس جگہ اچ لوگ فصلاں شصلاں جمع، کنکاں راہنے پے۔ تے مطلب ہے، تساں ڈیم نے دندے دندے وی جلساں، اگر کوئی دو چار شکاری ہوئے، انہاں نال وی گل بات کراساں، مزید وی تساں کی اتھوں ویو کراساں۔ آؤ پھر چلنے آں منگلا ڈیم نے کنارے۔ لو جی، ڈیم نا پانی بالکل بہت کم لیول چ جائی رہیا، بہوں ڈھلنا جی۔ اج چوتھا پنجواں دن ہے، بہت زیادہ پانی کم ہوئی رہیا۔ یہ علاقہ سارا خالی ہوئی گیا۔ پچھلے سال مطلب گئے ساں سکوٹر پر، سرکو سرکو ادھر لے گئے ساں اساں بکروالاں نے مگر، لیکن لبھے کون سن، اتھوں مڑے ساں، او اس ایریے چوں۔ جی۔ لو جی جناب، اے پی سی ہوٹل۔ تے اے جناب پانی بہوں لہی گیا، پانی دن بہ دن بہت زیادہ لہنا۔ لوک او کنکاں شنکاں راہنے نو پائی، تے جناب انہاں کول جلنے آں، جناب انہاں کول پچھاں میں کنکاں اس موسم وچ ہوئی جاسن، کیونکہ 12 مہینے اج 6، 7 تاریخ ہے، اس تو بعد اے کنک جیڑا وقت کرنے ہو، راہنے ہو، تے واقعی جناب اے کوئی کپنے نے قابل ہوئی جاسن، دانا شانا انہاں نا لگسی۔ آؤ پھر چلنے انہاں نے بھائی ہوراں کول۔ تکو جی او بھائی ہور کنک راہنے نے۔ اے تکو ہاں جی بھائی ہور سکیاں بن نے مقام پر جناب کنک راہنے، چھٹا مارنے نے۔ چھٹا مارنے پے جناب، تکو نا چکڑے وچ۔ اے جناب یا کنکاں نی جناب اے روائی کرنے پے۔ ہن انہاں کول جساں، انہاں کول کوئی پچھساں وی کیا طریقہ کار کرنے ہو، کس طرح، کتنی ک کنک ہوئی جانی ہے سالے نی، سالے نے دانے ہوئی جانے۔ اتھے واقعی ویسے وی پتہ کنک چنگی ہونی ہے۔ تے بہرحال انہاں کول پچھساں، آؤ پھر انہاں نی زبانی پچھنے آں، آؤ انہاں کول چلنے آں جی۔ اے تکو نا چھٹا مارنے چکڑے وچ ہی۔ لو جی، لو جی، اے مغرابیاں، مغرابیاں جی، مغرابیاں۔ مغرابی، مغرابی ہے یار، ایک بطخ تے نہیں۔ لو جی، ایتھوں وے رفل لائسنسی تے شکارے نی وے اجازت۔ تے ڈز کری کے مارا بندہ تے جناب۔ بطخاں نے، بطخاں۔ میں پچھیا نا بھائی کو۔ ہاں ہاں۔ لو جی، اے مغرابیاں کیسیاں چر رہیاں اتھے جناب، بندوق نی زد وچ وین تے دڑل کری کے مارا بندہ۔ تے جناب پٹھیاں ہوئی جان۔ اے بطخاں نے مغرابیاں نے؟ بڑیاں بطخاں نے، نکیاں بطخاں نے، بڑیاں مغرابیاں نے۔ نہ یارا، اے راکمیاں نے۔ او، بڑی گل ہے بھائی۔ کیسا پوز ہے؟ آہا، تے او کیسا قطاراں نے جانی، اگلی قیادت کرنی ہے اگلی، باقی جانی آئی جاؤ، آئی جاؤ، آئی جاؤ، آئی جاؤ۔ آ جاؤ جی، آ جاؤ، آ جاؤ۔ توں کتھے جلیا مچھوا؟ ڈسپلن نال جا رہی ہیں۔ لانچ کتھے جولی آ؟ بنا نویں۔ او ادھر لا گیا کارا چ۔ او ساری جنے سیر کرنے سے آئے۔ اے تکو نا جی نکے سیر کرن آئے، ماشاءاللہ۔ آہا، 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 آہا۔ او ادھروں بولیاں نے۔ پڑا، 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 پڑا۔ او بلانیاں یا انہیں یا آخنیاں پرے جاؤ تساں۔ اساں آئے ہاں تو ادھر نسیاں۔ او۔ تو پورے شورے ہونے باہر لے۔ کیا حال ہے؟ لان جولی آ کدھر ہے؟ اے مجوان؟ جولی آ؟ بننا لگا۔ اس نے کتنا پیسے گھنے ہو؟ اوئے ہوئے، ایک پرواز نے۔ رام کوٹ قلعے نے یا ڈڈیالہ تک؟ 4، 3 منٹاں نا 3000۔ بندے نے پترو بڑا مہنگا سودا لایا اوئے۔ چلو جی، او بھائی یار مشا کہ رکشے پر اپنے اس نے مشورے پر سیر کراسن۔ انجن سٹارٹ ہے نے؟ کیا بولنا؟ بیٹریاں؟ لو جی، تکو ہاں بھائی راہنے جناب کنک۔ ٹریکٹر ہے اتھا جناب، پہلاں باہی ہے نے۔ محنت جتنی پھر ہے، راسن۔ ہے نا۔ جے ویسے اتھے بٹے 60 چلو پھر تاں ہو گیا۔ جی ہاں۔ لو جی جناب، اے میرے جناب ساتھی سن جناب، انہاں وی ویڈیو بنائی ہے تے میں وی جناب ویڈیو نا اختتام کرساں۔ کیسا نظارہ جی کی؟ ہائے ہائے ہائے، کمال نظارہ جی، تکو نا جی۔ جیہڑے بندے جناب گھر بیٹھے نے، اساں انہاں کی آخنے آں جی آؤ اتھے۔ ہاں، اے اپنیاں پریشانیاں لانچاں نے اڈے پر وی اچھو، لیکن اڈے تو ادھر جیہڑا سکھیاں بن ہے، جیہڑا سکھیاں نا پوائنٹ ہے، آصفہ بھٹو پارک نال، اتھے اچھو تے جناب انجوائے کرو۔ دنیا آ، مطلب آ اک اک دو دو بندے اچھنے، سکوٹراں آلے، کاراں آلے، اے پرسکون ماحول ہے جناب، انجوائے کرنے۔ ادھر تک او بندے۔ جناب شام نا ٹائم ہے۔ شام نے ٹائم، بالکل۔ بڑا ہی پرسکون، دلکش۔ بڑا دلکش۔ او کشتی تکو کتھے لگی ہے، کشتی او اڈرنی ہے پھر، ڈاریاں مارنی۔ او سچ لے 3000 روپیہ کنے نا، اوئے، اوئے، اوئے۔ اور ہن کافی بڑا لوانا نا۔ بلے، بلے، بلے۔ لو جی، ویڈیو جناب ختم کرساں۔ تے جناب جساں تے علاقہ تساں تکو، اساں اے لانچا پر کھلتے ہیں، بڑی لانچا پر کھلتے ہیں، اس کھلی کے جناب تانوں جناب ویو کرانے ہاں۔ تے کچھ دن پہلاں پتہ اس مچھوے پر سیر کیتی سی، لہذا اج مچھوے والی گل تاں کونی، ٹائم تھوڑا رہنا۔ تے جناب اے تکو جی علاقہ ساڑا تکو کتنا خوبصورت حسین ہے۔ خاص کر اج تو بعد، کوئی 10 دن تو بعد، 15 دناں تو بعد اگر آؤ، اتھے سبزہ ہی سبزہ ہوسی انشاءاللہ۔ او وی تکیا کرساں، ڈیلی نی بنیاد پر انشاءاللہ اساں ویڈیو بنایا کرساں۔ پار پی سی ہوٹل ہے، تے اے میرا اپنا علاقہ، ماڑا گراں جتھے جی بوسٹر ہے۔ اے بوسٹر، تے بوسٹر نال اے محلہ ساڑا یا ساڑا علاقہ ہے۔ تے جناب، ویڈیو اینڈ کرنے آں۔ اوکے، خدا حافظ۔ لو جی، ویڈیو نا اختتام ہوئی گیا۔ اے علاقہ جناب سکیاں بن بڑبن نا تساں کی دسیا، جیہڑا ڈیم وچ ڈبیا سی، دن بدن اے جناب پانی لہنا جانا تے جناب علاقہ ننگا ہونا جانا۔ مزید تساں کی دسیا کرساں ڈیلی نی بنیاد پر انشاءاللہ اپنا علاقہ، اپنا بڑبن، اے علاقے سارے جیہڑے ڈیم وچ ڈبے، جیہڑے متاثر ہوئے سن، او علاقے تہانوں دسیا کرساں۔